मैं अब कारी सईदुल्लाह सईद साहब को दावत देता हूँ, वो आपके सामने कुरान मजीद की तिलावत पेश करते हैं। दिल खोल कर सुभान अल्लाह, माशाअल्लाह, हय्याकल्लाह, बारकल्लाह से दाद दीजिए। इंशाअल्लाह आप खुश हो जाएंगे, आपका दिल मुनव्वर हो जाएगा। तवज्जो से, मोहब्बत से समात कीजिए। अस्सलामु अलैकुम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار. ما شاء الله ما شاء الله. جهنم يصلونها وبئس القرار. ما شاء الله. وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصيركم إلى حياك الله. ما شاء الله. قل تمتعوا فإن مصيركم إلى قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية. ما شاء الله. بارك الله. قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا
قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال. ما شاء الله ما شاء الله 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 أكبر سبحان الله ما شاء الله اللهم زد فزد وينفقوا مما رزقناهم سرا وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال. الله الذي خلق السماوات والأرض وأنزل من الله ما شاء الله رفع الله قدرك بارك الله أحسنت أحسنت الله الذي خلق السماوات والأرض اللهم صل على محمد. ما شاء الله ما شاء الله وأنزل من فأخرج به من الثمرات رزقا لكم وسخر
माशाअल्लाह وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار ما شاء الله وسخر لكم الشمس والقمر دائبين ما شاء الله بارك الله وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها ما شاء الله ما شاء الله حياك الله حياك الله وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها ما شاء الله ما شاء الله وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار وآتاكم من كل ما سألتموه ما شاء الله ما شاء الله بارك الله رفع الله قدرك وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها ما شاء الله إن الإنسان لظلوم كفار ما شاء الله
हय्यकल्लाह माशाअल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى माशाअल्लाह बारकल्लाह। والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من ولسوف يعطيك ربك فترضى माशाअल्लाह माशाअल्लाह। ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث لا إله إلا الله لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم
हय्याकल्लाह बारकल्लाह। فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث माशाअल्लाह। ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب ما شاء الله ما شاء الله حياك الله ما شاء الله بارك الله. لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إذا جاء ما شاء الله سبحان الله. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره
إذا بحمد ربك واستغفره إنه كان توابا. ما شاء الله ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك ما شاء الله ما شاء الله. حياك الله بارك الله. ما شاء الله أحسن. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا صدق الله العظيم. ما شاء الله ما شاء الله بارك الله. رفع الله قدرك بارك الله في علمك تقبل الله جهودكم या कारी या शेख बारक अल्लाह। ये कुरान मजीद की आवाज़ पूरी दुनिया में गूंजती है तो इसके पीछे मसाजिद का हाथ है, मसाजिद की तरबियत है, मदारस का किरदार है। पूरी दुनिया में कुरान मजीद की आवाज़ मशरक़ व मगरब में, शमाल व जनूब में अगर गूंजती है तो उनका सब तरबियत मसाजिद की है, सब तरबियत मदारस की है। ये मदरसे से निकले हुए कुर्रा हैं, हुफ़ाज़ हैं, जो मिंबरों के ऊपर और मस्जिदों के मीनारों के अंदर से जिनकी आवाज़ गुजरती है, मसल्ले पे कुरान मजीद की तिलावत करते हैं। दुआ कीजिए अल्लाह इनकी मेहनत को कबूल फरमाए।